Eyda ismun mufredun ve ulhike bihi. Hatiye ilhaqkirin. Belê. Bi cem'a muzekkerê salim, bi cem'a muzekkerê salim. Belê. Eyda. Bîna ûlû alemûne heman babê. Belê. Wekî vana hatiye ilhaqkirin bi cem'a muzekkerê salim ismun berî mufred. Belê. Me berî me bihî ew kino ismun mufred. İsmekî Mufred. ku di heqîqeta xwe de mufred e lakîn bi sûretê cem'ê de. Belê. Mufred e di waqi'e de lakîn bi sûretê ê cem'ê de. Şima fam kir? Belê. De hatiye ilhaqkirin bihî bi cem'a muzekkerê salim tê êre. Wecihê ilhaqê hebe ne were. Belê. Di Kurd de fi i'rab fi i'rab. İ'rabê sabık. Belê. Raf'a wawê nesb cerre biya. Çi ye ew ismê mufred ku hatiye ilhaqkirin bi cem'ê? Ve huve illiyûna tê elif a itlaqê. Belê. Ji bo weznê re'aniye illiyûne. Erê kanê. Belê. Fi a'la illiyîne. Sê a Qur'anê de jî behs jê tê kirin. Di hedîsê de jî behs jê tê kirin. Illiyûne ew jî hatiye ilhaqkirin gelî cenga were. Dewsa وهو النحو بگوتا داری نخوش بود. Lebê. Dewsa وهو النحو. Çünkü li jêr am bike. E mesed yani Yani am bike darî xweş nekî. e na e na ev tenê were ye. Li jêr bi hecrê fi hadir babî piştî qedî am bike. Ew baş kir. İca ew ya bi cümlekî din ew ê tê xeber. Belê. Bi got bi cümlekî din ew ê tê xeber. Ew ismê müfred. Ne got ismun müfred. Belê. İca ismün müfredin ku gota nehwê wê Belê. hinkî muşkil çêdibû. Erê qurban. Belê. Ha ismek ew ismê müfred ku şeklê cem'ê daye, mülhaqê cem'ê ye, elliyûne, elliyûne. Belê. Tedî golî ennehu. Ev li ennehu alletê ku çima ismê müfred e. Elliyûne Belê. çima müfred e? İsmê müfred e. Erê babo. Belê. Aha. Were. Tedî di cem'a elif ta ada, Belê. Çar cem'a elif ta ada, ê ku bibûna alem Yakun bir şey ji wan cem'a. Bibûna alem ê ku ke ev ri'atê. Belê. Ew jî nesbe kir. Di mîsala viraşî were. Belê. Eger di eslê xwe de cem'a be û bibe he, navê çîkî Belê. dîsa hukm i'rab wek i'raba cem'a muzekkeri salim. Belê. Ev ya cem ji bê Çima ismekî müfrede? Gorî ennehu kema qale fil keşşaf. Seyda Zemexşerî di keşşafê de got. Gotiye çi? Dine ser e'la illiyyin, ser wê ayeta celîle. Gotiye ismun li divanil xeyri ellezî duvvine fîhî kulle ma ew amib hevan insan bide. Belê. Nefsa. كلما سرهم آية معنى كلما كانت الشمس طالعة فالنهار موجود ها؟ Belê. قال كل جماعة آية Bir ايوه بهبان يا Ama ama Oyiz. ها؟ ama Oyiz. إيه اتوجعي Belê. بهب امشي غلط ايه يا شبقة شبقة اسمه جوه ديوانة يعني كتابة كتابة خيري كتابة خيريرة Belê. دبين چه؟ دبين عليون عليون Belê. يعني معنى كتابة خيري Belê. Belê. إضافة جبو أثناء بس. Yanî ew kitêba ku tê de heçî hemû xêrê binê Adem tê nivîsandin. Loma li dîwana xêrê. Kitêb ha. Tamam bavê. Wek îdafe li zerfiyetê ji dayî nexwe ew kitaba tê de xêr heye zanî. Erê dîwanî û xêr. Ellezî dewwina fîhî kulla Walla zor. Dîwan û xêr. Dîwan fîhî el xeyr sanki. Fîhî yuktebu Ol. Dîwan enîsî em wer bêjin. Belê. Yani îdafe ji edna sule mulabese. Edna tealluq. A ellezî ew dîwana sifetê dîwanê. Ellezî ku duwwîne fîhî ku hatiye tedwînkirin tê de yanî kutîbe hatiye tescîlkirin nivîsandin kullu ma kullu ma naibê fealê bû ma mewsûle ye mudaf îleyhî ye kullu ma fi îbaretê ji amel ma am Ustaz Bediüzzaman dibê lew edxelte dunya we cemî'a ma fîha fî ma lem yemteli. Di dinyayê û hecî eşya duya te tê rîzkê mayî tu jî na têr naxwe. Erê kullu ma kullê wan emelê ku emîlethul melaîketu ku xwe tiştê xêrê dikin daîma melaîke. Emîlethul melaîketu we sulahâ theqeleyn Theqeleyn, cinn û ins. Sebebê ku ji wan dibe theqeleyn pê guneha guneh ji wan sadir dibin ya. Pê guneha û giraniyê çêdikin li ser erda xwe de. Ve sulaha theqeleyn a navê wê dîwanê ye ew ku wergotî. Çêbû? A ev ya wî wergotiye. Hinek alimê din dibe navê en e'la tebeqatê ê cennetê. En e'la ha tebeqatê ê cennetê. Bû kale. Dîwan. Defter, kitêb, kitab. Belê ew defterê Osmanîya tê li ber çavê me. Tê wan hewqasa. Tê pela wan qelê. Ha ev tê ber çavê me. Tamam bavê. Ji xwe anca yeka were me têr bike. Ku were me têr bike. Ew jî çêbû. Bi gorva wê sabana hin dibe îsm li e'la cennetî. Belê. Bi gorva wê diza mesela bê hani her mertebekî bi nisbet Binê xwe e'la dibe. Bi wê î'tîbarê de me'nayê cem'ê çêdibe. Tê gotin mufred zaman. Nax. Bi gor vê. Mufred de her hebekê re tê gotin. Belê mecmû'ê wê nayê belê. Tê din îdafî be. Erê bavê min. Belê. Ve sulha theqelê. La cem'un. Ne cem'a karê. İsm mufredun la cem'un. İsm mufredun la cem'un. Çêbû inşallah. Belê. La cem'a. Ne cem'a. Yani li gora ku dixwazî navê e'layê tebeqatê be, dixwazî navê dîwanê be, wê defterê be, dîsa yanî mufred e, ne cem'eka. Ew çû. Ev ya were. Ê ve yecûzû fî hâze new'i en yecriye mecra hîni. En yecriye mecra. Aha. Esasen yanî qewl tê de gelek. Çunka gotiye illiyûn cem'e mufred jê re tune. Cem'e yê xwe jî gotiye. Cem'ekî ku mufred jê re tune kanê. Bû? Tedî ebabîl ebabîl. Ebabîl bi cem'e mufred jê re tune. Gerçî di tibyanê de eger we nihêrtibe hin gulê a ibilê a ibûlê yanî hin mufreda çê dikin jê re lê eseh ew e ku cem'e mufred jê re tune. Şerh de hasî hûn de illiyûn cem'u li illiyîn. Esnetê mufreda wî heye. Bi Xwedê yanî bi îtîbara ana halê elemiyetê. Î'raba wî bi şeklî ev dê milheqatê bike. Xwe gavê ku eger a elîm be, Seyda Xwedê xêra xwe sorin bin. Ku wer wek alemûn. Belê sin cema alemûn. Alemûn tedî go nabe cema alem. Belê. Ê hinek ku bên cema bi îtîbara çi? Tedî ku te got tebeqat. Te taxlîl bin. Tebeqat kî? He? Ev wê îtîbarê cema. Weka alemûn. Di wir da jî were gotin. Belê. Bê îtîbara ku alim ji her sinfê mexlûqata re tê gotin, her sinfeke bê gotin alim. Ne? Bi îtîbarê cem'e be çi zirara wî? Ha ev heye. Texlîba xeyrê aqila hatiye kirin, aqila hatiye kirin ser xeyrê aqila. Belê. Yani di vir de jî ev. Ha ku navê defterê be û ê e'la illî be ew şibhê cem'e. İnşallah çê bû. ويجوز في هذا النوع أن يجري مجرى حين هذه جاري ببد مجرى طريقة حين هذه إعراب حين فيما يأتي هذه إعرابها بحركاتها الزملية والإعراب على النون بله. ضما فتحا وكسرا إعرابها لسان نونك جيبوا؟ بله. يعني بيجي عليون عليونا عليوني. بله. هذا رفع النسبة جائز. بله. أرجي جائزة. جائزة لي نوعها. بله. جلبها. وأرجي وأن تلزمه الواو ويعرب بالحركات يعني شوا في اوكي هيك جاري بمد مجراي. بيانه ورثك. بله. تفسيره كل جاري بمد مجراي حين. يعني وقعت في التفسير. يعني وأن تلزمه الواو واو لازم يبه. بله. ويعرب بالحركات يعني لغتك جدا انت. شو؟ يا لغتك جدد بيش وأن تلزمه الواو. ناخي حين. إقاب الساكن. أن يجري مجرى حين. اشتهى في لزوم الياء والإعراب على النوني. إعراب على النون. لزوم الياء. الراس. بله. ولا بدل لغتك. جرجي ولا بله. العروض. بله. بله. وأبشر جائزة كذا وأن تلزمه الواو ويعرب بالحركات على النون. إيه ده يا. بله. بله. هذه ده واو. لما باللغة سي. چهار لغات عطلت بش. سي حتى چهار لغات. بله. يك مثلا شو إعرابات جمعي. بله. يك ي لازم به. إعراب حركات يك واو لازم. ويجي واو لازم يبه إعراب حركات سنون. بله. وهذه واو لازم أما نون ديش بيش نابه. ديش كيف سبيش. ناخي. هذا ضعيف. بس. بله. هسي. شكر. نحو واعترتني الهموم بالماطروني. هذا قال. بله. طال ليلي وبت كالمجنون. هذا بابي. بله. واعترتني الهموم بالماطروني. الله أكبر. شعر أدبيات لسر عربة لسر تكسكي تنهي. بو. بله. ها. طال ليلي شبع من دريج دريج بجانك غم وكل كذا هبل. بله. ها؟ بله. شم ناقد أصبح ليل بله. ناقد أطال ليلي وبت يعني دخلت البيت از داخل الشبكة دينا دينا بله. دينا دينا ودك وقت مجنون الليلاش أوضع والله. بله. سبيت نجي. لأولها سبيت نجي. طال الليل وبت كالمحزون. وبت. وبت كالمحزون. ومللت السواء في جيروني. وأثلت المقام بالشام حتى ظن أهلي مرجمات زنوني. فبكت خشية التفرق جمل كبكاء القرين إثر القرين. واعترتني الهموم لما تيدبون كل غم كدر بله. بكل بالماطرون. ماطرون نابي جيش. أما استشهاد دبدا سر ماطروني. الجراح بير كسره يقال بقاء واحد. Oldu mu? بله. Çünkü beytabda da ji vakte bu ceyruni de. He, demek ki önce mafiruni. بله. Em misal ji eb em telzemehu l-vav. بله. Misal al. Tale leylî ve bittu kel mecnûnî, Şeva min dirêj bû, ez daxilê êvarê bû, bîna dîna ev xewf çavê min neket. We'teretnî humûmû kul keder ğem li min peyde bû bil mafirûnî. Erê bavê, mafirûn navê ciyê. Ewa mafirûnî lê cerra wî bikesre navê ciyê kêşe. Ev di do ne were. Ve entezemehul waw ve fethun nun. Ev ya ê çara. Ev ya ê çara. Û tê me got ca weka i'raba cem ê. Û carî ve mecrayê heynin de. Erê. Û eynî zeman lazimî bê wê waw eyn bi herekatê nûnê. Û lazimî bê waw dîsa fetha nûnê. Bi temamê yanî ref'a nesbe cerrê da bi fetha Belê. Nehw weleha bilmatirune weleha bilmatirune nenniha Belê. weleha bilmatirune iza ekele nemlu lezî cem'a cem'a Erê babo. Demek ki Leha xirfetun. Dewama cümle temam ye. Divê we leha heye ji wê jinikê re bil matîrûne li matîrûnê dibe sûqek meşhûr e. Îza ekele nemlu lezî cemea hê gavê ku bixwe kurmorî mûristanek ew tiştê ku havînê top kirî. Ê kingê dixwe zivistanê. Ne? Zivistanê. Adela xirfetun. Xirfe ew xurmê hişk. Xurmê hişk. Ha xirfetun erê kalê. Yanî mana wî di rebî'ê de di havînê de top dike xurma nêzî payîzê û zivistanê jî dixwe. Li kurmorî jî wer dike ne? Ew li havînê top dike zivistanê dixwe. Lê îca la xirfetun, xirfet jê re heye kalê min. Ê. Hetta îza irtebeat. Hetta îza irtebeat yani dexelet el-rebî'e. Dexelet el-rebî'e. Hetta ku daxilî meha fesla rebî'ê bû. Ê çawa dike îca? Zekeret min cilleqin bî'a. Zekeret. Zekeret min cilleqin bî'a. Êdî cileq ew jî navê cîkî ye. Biya kilîse. Ev cîkî ku meşhûr ye kilîse. Êdî îca ku daxilî Rebî'ê bû ne ji xwe berê top kiribû. Ê wan xurmê xwe dixe êdî hê dixe dikeve bala wî nekeve. Xatirliyo ji çar ji bajarê Cileqê ya sûka Cileqê Biya. Ew ye kilîse. Cem'a bî'et. Kilîse. Tamam bavê ne bey'et. Bî'et. Belê. Ya kilîse her îbadet û taet bike. Ê me Musulmana daîmî ye îbadetê. Di vir de zagî metûb eleyh şû hesîne di şi'rê de. Yani heta îdâ irtebe'et û fezehabet û zekkeret. Çû ondan sonra zikir dike. Zirara ew nîne na tune vejin metûb eleyh dîsa. Gavê daxilî Rebî'ê bû. Fasla Rebî'ê wê çaxê ev ew dikeve bîra. Dikeve bîra. Na qede wisa. Ku wê çax hem dixwe hem tê bîra wê û here bixwe û here taetê xwe. Ew jî çû. Ava gotiye weleha bil mafî rû ne. Tevî bi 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 eka nûnê, fetha nûnê. Tevî ku mecrûrê bi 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 herfa cer bi bê. Û ve eredûne bi fethê raî eredûne cem'u erdin bi sukûniha. Eredûn cem'a erdê kane bi fetha. Cana ev ya luxetê meşhûr ev. Ê fesîh ev. Yoksa erdûn jî dikarî bibêjî. El luxetê meşhûr tê de erebûn. Ama dikarî bibêjî erdûn jî dikarî. İnşallah çê bû? Ve eredûne bi fethê raî cem'u erdin bi sukûniha şedde. Şezze Bele. i'rabuhu hazel i'rabe. Ev i'raba eredûne bi vê i'raba cem'a muzekkerê salim bi waw nûna şaz e. Bele. Şaz e. Lê mufredê wî ne muzekker e. Bele. Tedî ji bo vê cem'e re tertîbê de ji tê bala. Digot sê şert hene. Alemiyet, alimiyet Tezkiriyet. û tezkiriyet. Lê evane di bala xwe dike. Erd lê muennes e ne? Bele. Loma ê ku ser dev davêje ê jê re divê el jê re bêjin el erd muennes e. Sî ser dev raneke. Bele. Tamam abi. أشد إعرابه هذا الإعراب. إعراب في إعراب الجمع المذكر سالم Bele. شاذ سبب ولأنه جمع تكسير تكسير Bele. ومفرده مؤنث. هم جمع مكسر ببناء واحدة أساسا كنت وأرادون بفتح الراء Bele. وأرادون بفتح الراء. دفردا إشارتك اللطيف دقيق هي هي ببال تديكو شذوذ أوي. يعني جمع باب تكسير. تكسير أوي. بله. إشارتك هي دقيق إنجت. بله. لو ما özellikle İmam Suyuti go بفتح الراء. بله. هذيك بله. Bele. إشارة بالوجه تكسير أوي. إعراب هذا الإعراب لأنه جمع تكسير ومفرده مؤنث. ومفرده يجي مؤنث. مفرده يجي مؤنث. مؤنث. وري في بناء واحدة تدشكل Bele. القطعي ومفرده يجي مؤنث. وألحق به أيضا تسعة الحاق كرم بجمع مذكر سالم وثمانية بيش السينون السينون سينون أم سينون بكسر السين جمع سنة جمع سنة. سنة ببناء واحدة تلاش كريستيانة ولا جمع سنة يعني بفتحها ثم ولما ذكر في أواني لأوجه جمع مكسرة أوجه جمع مكسرة ومفردة مؤنث أو ما ذكر دون بقى يقول لأنه جمع تكسير ومفرده مؤنث موضوع بس Bele. عينا وبابه باب سينونش باب سنة. سينون باب سينون كيجاي هو كل ثلاثي كل اسم ثلاثي حذفت لامه ليس سنه أصل سنه بله. Bele. وحذفت لامه وعوض عنها هاء التأنيث يعني تاء التأنيث تعبير داش پیش تيما به بله. Bele. جويرة من مجاز أو Bele. باعتبار ما يؤول يرجع إليه في بلد حالس وقفنا به في وقف بكل سنة هماش أنا بوتيها إني أراني Bele. أعصر خمر عجل. بله. نعم وعود عنها هاء التأنيث ولم يتكسر ها Bele. ولم يتكسر نفكر ولم يكسر بله. ها ولم يكسر ولم يكسر ولم يتكسر ولم يتكسر تكسير مع نزل. بل نذكر. بله. تحول تقول جمع مكسر Bele. أبو كسر. ها ليه؟ ليش أبو كسر؟ والمداج تقول لم يتكسر بله. يا القراءات لم يكسر بله. جمع مكسرة ولم يكسر كسر. أبي أنا تشوى تلفيت لأن لم يكسر لم يتكسر بلى. تكسيرا يرد مع اللام. بله. لم يتكسر ويعرب معه بالحركة بله. معنى بالحركة. Bele. لم يتكسر تكسيرا ويعرب معه بالحركة بله. وكانت دايما بله. تجي دانين أو كذا أو كذا بله. لم يجمع جمع تكسيري. Na bira û berê li hev nake. Berê tey me got gere cem'a mukesser. Ol bila jî dibê ne mukesser. Ne mukesser. Ne? Ha îca mana vira ev e. Mana lem yete deme îda dikire şey mutlaqa wek bê yuradu fî el feth kamila. Lem yukesser ya lem yetekesser teksîren û yu'rabu me'ehu bil harekat. Yu'rabu me'ehu bil harekat. Teksîrek wilo tê. Ne teksîra am. A berê a am. Erê kavê. لم يتكسر أي تكسيرا يعرب معه بالحركات. يلا الهمنا. أي تكسيرا يعرب. يعرب تعرب فقط تعرب معه بالحركة. يعرب بالحركات. معه بالحركة. قلت أي لم يأتي على صيغة من صيغ جموع التكسير المعروفة في بابه. تمام. ولا شو ولا سكرونا. لناقص ولا ولا. النتيجة تبيك أما أوجد تشتكي وشك. لما معلوم لم يتكسر كنا في الصيغات كنا معروف باب جمع التكسير. راسته. بلس. شاطي واو نار. بلس. إيه؟ بلس. أما معناه خوش إفادة نافكا أبري خوش. بلس. أبري خوش والله. ولم يتكسر. التعريف هو أف. أنا بلس. كل ثلاثي حذفت لامه وعوض عنها التانس ولم يتكسر. التعريف بابي. نه؟ بلس. آها. إذا كا شد كم بري شش بني فخرج بالحذف نحو تمرة هريكا. بلس. في وقت تمرة تجبل شكل عدم الحذف. بلس. أو حذف تمرة وفي ها أصلك زين حذفت ذاك. فخرج بالحذف نحو تمرة شكل أنه لا حذف فيها. وبحذف اللام إجا هذه حذف غيري حذف اللام غيري. بلس. يقول حذفت لام بحذف تمرة دركت وكلامه دبري بحذف اللحم نحو أداة. أداة أداة هو عدة يعني عدة أصلية وعدة ياوية. أري؟ بلس. هد قلت. تبين مناطق حركة وجير مع بعض ترسي قاعدة مشهورة. مناطق حركة وجير مع بعض أين ساكن؟ واو ما ساكن. دي تلفظ تنعيك. أنا واو جي حذفك تيكر أيوة. أجا تي باش خبري دي عدة تنبأ أيوة تتنبش. بلس. تمام. بلس. أما فينا لام الفعل تيجي شي حذف. اللي فاء الفعل. فاء الفعل. بلس. تمام. لو حذفت نعم. إذا بدك. أجا نقطة حذف مطلق بهشتا أبي أمشتك. بلس. أم تمرتين بلدك. حذفت لام. اللي حذفت لا. ها فاء. بلس. أسماء معزوفة الأوائل. بلس. تمام. وبالتعويض يقول عوض عنها. أري نحو يد يد زمن أمانة أمانة بلدك يد ودم في أسلوي شنو؟ لأنه التعويض يدي يد يد يدي يد أما يد سكون لا نصيحة يد يا والله الفعل شيء واسما أما أول شيء بيشبه فد أول شيء هي أو نتاع بلسة. أو يد يد أما نعمل فعل شيء بلسة. تبي تشكي نبي. بلسة. بلسة. تشتك نبي حتى كم بيت بلسة. ولا كان أيوة أثنين. فهم كرني؟ بله. Demek ya yed cumhur var dibêje. Ama kofî de yedeyün. Demegun. Yani bi hareka aynı. دموي. بله. بلسة Şey bu. يد. وبالهاي دي تاء يعني. بله. جو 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 عوض عنها هاء التأنيث. نحو اسم ها أبوش. اسم. باسم يسر مذهبي هم بصرية هم كوفية بتنفع. بلسة في اسم فعل فعل شيء حسبي صوب غيظة بريجي ذلك بله. اه واسم إذا كوفية واسم لجم بصرية يسي سمون بله. تمام بلسة لام فعل شيء اما كلمة بله. اگر بمون عيوجي اما هو قلت بتجي وين نبي عيوجي بله. أول. اي قلت انا اول نبي عيوجي بلى. ما نزعم شيء بله. بله. شو بله. وروي عنها الألف سيد لا الهاء. ليه؟ نه بگو شاید پیمانش سریدا دیسا بگو تا اره ته ند جیه وی دا بلسة او باشی دا زیده بیم بیاد اول یعنی بگو عدم وقت بگو بلسة او شو؟ بله. وبالأخير نحو شفت بقيد باشي يقول لم يتكسر بلسة اما ايوك شفت منك بلى. او جمع كسر وزنها شفاء شفاء شو جمعه مكسرة بله. جمعه مكسر. تجمع مكسرة. مكسرة إعرابها وجه بحركة بلسة إعرابها وين بحركة. بحركة بلسة أو شو بله. والله خوش آه يعني هايك أساس قيدك ندور ده سانتي مقدرة يعني أو هاك مقلبة اشتريك هربا يقول إيوك أخت بنت جبنة بله. تعاوانا تأنيسي ولا بسأل ومثل حين قد يلد ذنبه ومثل حين بكل وقت تلقوا إعرابها ويك ويك بلى. حوالي فلان في كونه لوجه مشابهته بلى. في كونه كون حين لا كن معربا بالحركات على النون يكون معرب بحركات لسانه بله. أ ومع لزوم إياه في لزومه یا. حين تبيه حين تبي لزومه قد يلد ذا الباب وذا الباب لذلك إشارة ببال قريب نور بله. لو ما أقول أي باب سنين باب سنين باب سنين. سنين بله. بركة أول بدأ يعني جميع الملحقات وعشرون نوان تيك من بري نوان لها ابن عقل وش ذا الباب ذا الباب هنا كان عام زي ابن عقل يعني لا عام. ولا يعني إشارتها قريبة ما تفهم أف بلس ذا أف بلس إيه في بابها باب سنين في ترجيح السيوط يجي بله. شذ شاذ خلاف بله. قرن هذا واحد كقوله وقول الشاعر دعاني من نجدي يعني دعاني بخاطر وزنها بله. فإن سنينه لعبنا بنا شيبان وشيبننا مرضى Oldu mu? بله. إذا أو كوكو شذوذا هذه مخالفة قياسي موافقة استعمالي مخالفة استعمالي ماذا مخالفة استعمالي بلس استعمالها أكثر بلسة مخالفة استعمالها وي أكثر شاذية مخالفة استعمالي إجا رونيا شعبي دعاني كان مبنير تم مبنير دعاني تشسير أمر في شيء قلت يعني دعا دعا قلت في شيء قلت. Emre darê. Ha darê wê merivê vê fi'la bab. بس هو تفهم Wer tê fehmin. بله. Devam. معناه Loma özellikle ki sualê ji tê fehmkirin di me ne welê. De'ani. Ev da'a. Emre. Emre erêj bu tesniye mümkün e. Du hevalê wî bin û mümkün e ey Saadînê Belê. Nazî wexwe. لازم. Tabii ji bo te ama muxatab yek. بس بله. Muxatab yek. یک بله. بله. Were بله بله. دعاني اتركاني بله. اتركاني والتركة ممكن بهل يعني درش بهل بله. هم بهل يعني لم تركة ممكن تنبالي بس دعاني بله. اتركاني يعني دم من برد من بهل بله من نجد هي جنجدي يعني ياكي بلند لبي لبي نجنب بلندي ياكي بلند ولا نجدي ياكي بدي حجاز سي قسمين بلند حجاز سي قسمين كياوي يجد به حجاز بله ونجد وتهامة تهامة جي دار يعني زيادة هنا اليمن حجاز أورتا تهامة ونجد نجد إلى الرياض زوزان السعودية ذي النجد هو أحد أغصان بلاد العرب. هو مشترك بلسة. لغوتشي سي قسمي بلسة. ها تهامة حجاز نجد بلسة. نجد تهامة حجاز دعاني يا بهل خطاب الدوست اخوان كتير خطابة واحدة بصيغة تسمية نورا كان بله. إيه. ابن القيد وقفانا من ذكرى حبيبي ومنزلي بسقط اللواء بين الدخول فحوله كفاية خطابة واحدة منزلي بكاري أنا قال دعاني هركا ممكن درجة من بردن من بهيلن ولا قال بله. من بهيلن أري ولا من نجدي جي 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 لو بين استير بين بياكو كلام صح حسن الله بلس من حي كلام من ذكر من نجدي بله. يا بين هلا برا تبتي كذا بقي محبوبه وجويدك بله هذا المدرب له بين من ذكر نجدي بله. جي ذكرى نجدي كارم أريرون يا جعبي بين فإن سيدي چونك قالك صال والبار بله. فإن سنينه أو صالح من نجدي بخار محبوبة وجيه بله. لعبنا فينا شيبا ليست ما ليست الجهاد شيبة سبيتي باختيار أري بله. يعني ده راسي سبيتي خسرنا لعبنا فينا شيبا وشيء يبنى نعم مرتا ها اختيار كرند حالي مرد ابي بله. يعني هيك ويشي نهار يا ما بخورتاني كر جرام اختيار اليوم بله. به ها وشيا به بله. موريا وشيا كي لا لا لما مرد ده حالك ام خورت بخورتاني ام بنكال نكرك تمام يا بله. أوجيتو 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 استشهاد بسرچه سنين له من هم يه بله. هم لزومة فتح بلس لزومة فتح يعني ده راسي نعرف الحركات تسبب بدل ناكل لزومة فتح لزوم دين يعني بدل منسوب بله. بله. بس بقى. بله. إيه وهو أي الورود مثل حين تفسير يعني أي الورود التفسير هاني إشارة كيف أفش قبيلة اعدلوا هو أقرب للتقوى. بله. ده بله. سواء دول درجة عدلة ضمن اعدلوا بله. أرجي إشارة نمير راجع بارتشواي. إيه معنى درباس. بلى. معنى درباس. مرجع دليل درباس. أو ورودا ذكي يريد. بلى. يريد ذا الباب. بلى. قد يريد. جيبوش أو. بلى. بلى. و إيه، هذه أو لعيبنا بينا شيبا ها لا شيبا. بلى. شيبا. شيبا بس. شيب جمع أشياء. بلى. أشياء هي أفعل. كذا. يختلف. سبي زين. كذا سريع. بلى. يعني الوقت. أو مثل حين في بعض كده. بلى. دو إعراب ده. هي إعراب ده. اللزوماجي وإعراب سلمي عند قوم من العرب يضطرب. عند قوم من العرب. بلى. ها يضطرب. بلى. قياسية. بلى. نشاص. بلى. اضطراب كهات أغلب بمعنى قياس. بلى. جانا تم معنى كل أفلام بلى. نشاط. معنوي أي يستعمل كثير. لأن الولد يقام كلمة شباب معنى كلمة قوم مثل بلى. قد يرد ذا الباب تقول شذوذا. بس شذوذا شباب معنى كلمة هو اسمه خالف استعمال. بلى. بلى. استعمال إذا قلت يستعمل كثير. بلى. معنى اضطراب بلى. زمن إيكو فر مستعمل. بلى. خالف استعمال. أي يستعمل إذا كثيرا. تقول ده أو شذوذ لو أبو مخالفة إيه استعمال. بلى. وخبره هو إجابة. يضطرب. أو ليه؟ يضطرد عند قوم. عند الظرفية يضطرد. بلى. يستعمل كثير. وصلى الله على نور وشنو فإذا زمن أزحل وساكن فلك أشكي وشيء. ونون المجموع من به التحق فافتح وقل.